ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے سلطان پور میں خبر دیندا ہلوں تو سلطان پور برساں گوٹھ ڈرب واسی گوٹھن عبد الرحیم عرف مٹھو عبد السمی بن میڈیا اڈو دائیں دے چے تے سلطان پور کینٹ پولیس بلا جواز اسان جے گوٹھ تے چڑھائی کرے اسان جا بہ نوجوان کھمبی کھنی وئی ہے چوپائے مال بھی کائے وئی ہے ان الزام من دے چے تے کینٹ پولیس عید ویجو ایندے اسان لائے تر تپائے چھڈیندی حد جے کہ بے علاقے ما تھل چوری جا پیرا کھوجی کتن ذریعے کھنائے اسان جے گوٹھ میں آنے اسان لائے رن بارے ایس ایس پی سکھر کا مطالبہ کیا تو معاملے جو نوٹس وٹھی اساں سان انصاف کیا وے بے طرف کینٹ پولیس بدائے تو گزر رات گوٹھ خاصمو ماں حاجی جونے جی جی درز کی دکان کے کھاٹ لگو ہے جن جا پیڑا بھاگی کھوجی کتن ذریعے کھنایا جے کے مٹھل جی اوتاک ویجو پوتا ہنن مزمت کئی جن جی بنیاد تے اساں کھین گرفتار کیو سی ودھیک جانچ کرنے کھاں پے خبر پوندی تے گرفتار تھل جواب دار چور ہیں یا نہ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com